سريع غليزان مركز الوصافة لمرحلة الذهاب بعد تغلبه على شباب عين فكرون بهدف مقابل صفر. فعلى ملعب المغرب العربي بغليزان شهدت المباراة أخذا وردا وتضييع العديد من الفرص من الجانبين، حيث انتظر الجمهور إلى غاية الدقيقة 75 يشاهد الهدف الأول والوحيد في المباراة عن طريق بن نغيط. المباراة يعني كانت صعيبة في البداية، وكان فريق يعني تاع عين فكرون فريق يعني اللي عنده لاعبين ممتازين و sont expérimentés dans ce sens-là، وكانوا خارجين من الثمن النهائي من كأس الجزائر، وهذه الفرصة اللي كما قال احنا اخذناها بعين الاعتبار. في الشوط الأول يعني كنا نجموا نسجلوا يعني 3 أهداف يعني، ولكن الحظ ما كانش معنا. المقابلة كانت صعبة، الحمد لله les joueurs داروا كاع les efforts وكنا في المستوى وفزنا بالمقابلة 1-0. مع إسدال الستار عن